سائين فقير جو ٻولين جو بيت آ. فقير عرض ڪري ٿو حمل فقير لغاري هاء ليول جو ابو عاشقن جو ڇا ٿو عرض ڪري رجان رڌان رجني جيهون ڇم ڇيهل کئون وڌ انف انگ کئون اڳرو روئي رڀن ڪيو رڌ ڪيسر ڪپ ڪسب ڪنگو ويتر خوب پريان جا خد دڇ دل دڇن دلبر جا پسي در پيا وڃي دڌ چهرو چمڪيو چيء ڇپي ڪيو زيب زوهب کي زد جوزا جانب کي ڏسي ٿيو عشق منجهارئون اڌ ڏور پسڻ کي مور هليا ٻيو سنکر کي ٿي سڌ حمل چوي هت اڌ بيشڪ ناهي بيان جي فقير با عرض ٿيو ته سهه ڳچي سهڻي پر تنهن وڌ ڪيٺ قريبن شيشي کان صاف شفاف لاسان ڳل لڳن ڍلندي ڍڪ نظرن پيا جي پاڻيء کي پيئن جلوو جمال ڪمال جهڙو قادر پاڻ ڪين حزبڻ چوي سندن ناهي بات بيان جي فقير عرض ڪيو ته الف اليهر اڳرا جڏهن ڪلهن ڪيس ڪرن ته وچ عروج نزول سياهي ٿئي زيب سندو زلفن، جيئن سرنگ جهلي سورنج کي تيئن نظارا اونداهه اچن، الماس کان افضل اعليٰ مرجان مٿان موڍن، ليل اندر ليل بڻائي ڇتا ٿا ته ڇڏن، جيئن ڪعبي غلاف ڪارو وڃي ڏوري ڏيهه ڏسن، پر هتي حاجي حج پڙهن هتي برهه وارا بار چوي. فقير عرض ڪيو ته ارڪ عنبر تي اڳ الهه اڳ الريا پيني پيئن پڳر کي، ڦول ڦوڳڻ ڦنٽي ڦڙ ڦڙ اوڍي پيو اخضر کي، ٻاڻ ٻپر سل سيف دپارا ڪن پيا تيز خنجر کي، هرڻ حبين حيران ٿيا ڏسي نرگس نيڻ سحر کي، پٽ چيها پيش پيا ڏسي لالي لال احمر کي، حسن حبيبن اڳيان الڪيو شاهه شمس قمر کي، وڄ جيان ورڪيو ول وينجهر جو ڀرڪيو باهه ڀڀر کي، پر هو ٿو ماري مر مر کي منهنجو جانب جوڙ جلال چوي. انهي ٻول جي سائين ٿورڙي وضاحت. هن ٻول جي سهڻا اها وضاحت آ ته محبوب هر شيء کان مٿي آ. محبوب جي تعريف آ. حضرت چئي ٿو ته ارڪ عنبر تي اڳ الهه اڳ الريا پيني پيئن پگهر کي. پين هڪڙو نانگ کي چئبو آ. ارڪ معنيٰ هڪڙي ڪنهن خوشبودار شيء جو ڪو عرق ڪڍي ڪري ارڪ عنبر جي عنبر جهڙي شيء جو عرق ڪڍي ڪري انهي کي جيڪو آ سو پيئڻ جي لاء اهي نانگ سري اچن. اهي نانگن جا ٻچا ارڪ عنبر تي الهه اڳ الريا هڪڙا وار محبوب جا جيڪي انهي خوشبودار عطر کي پيئڻ جي لاء الري اچن. جڏهن محبوب تڙ ڪندو آ، پوء انهي جا ٽيڙا ٽيڙا ڊگهن وارن مان ڪري اچي ڪري مونڍن تي ائين بيهي رهن ٽيڙو ڄمائي. ائين لڳندو آ ته ڄڻ اهي نانگ ڪنهن انهي ماٽ کي پيئن ٿا. پگهر چئبو آ ماٽ کي. ڦول ڦوڳڻ ڦنٽي ڦڙ ڦڙ اوڍي پيو اگزر کي. ڦنٽي هڪڙي پڳ کي چئبو آ. دستار جي نالي چئي ٿو محبوبن ڪريمن جي دستار ڦول لڳل انهي تي ڦوڳڻ ڦنٽي ڦڙ ڦڙ انهي جي مٿان اها ڦڙ ڦڙ ڪريل معنيٰ چٽ سالي ٿيل جيئن اجرڪ کي ٿيل هوندي آ. انهي جي تعريف اها وڏي وضاحت آ جيڪڏهن ڪبي ته سڄي رات کٽي ويندي محبوب جي تعريف آهي.